ኣብ ትግራይ ስኳድ ሻዕብያ ዝበሃሉ ንኣንጻር መንግስቲ ዝተልዓሉ ሰባት ዝቕንጽሉ ኣትዮም ኣለዉ ዝብል ዜና ብዙሓት ማሕበራዊ ሚድያታት ተቐባልነቱ ዝረኸበ ዜና ኮይኑ ውዒሉ ዘሎ ካብ ናብን ይመሓላለፍ ኣሎ ሓቅዶ ሓሶት ዝብል ኣብቲ ናይ ሎማዓንቲ ጉዳይ ንዝተወሰነ ሓበሬታ ብምጥቋም ማለት እዩ መሰረታዊ ዝኾኑ ወግዕታት ክንገብር ኢና ኣብቲ ናይ ሎማዓንቲ ጉዳይ ብወገን ኤርትራ ንሪኦም ዛዕባታት ድማ ተወካሊ ዝኾነ ናይ ኤርትራ ኣምባሳደር ማለት እዩ ኣብቲ ዝግበር ዘሎ መበል 39 ጉባኤ ሕብረት ኣፍሪቃ ኣብ ኣዲስ ኣበባ ተረኺቡ እቲ ዝተረኸበሉ ዕላማ እንታይ እዩ ዝብልን ነግረ መንገደይ ክነግረኩም እየ ማለት እዩ ቀጽለ ቢለ ካብ ዘመሓላልፎም ጉዳያት ስምረት ውድብ ስምረት ማለት እዩ ናይ ባዕሉ ዝኾነ ኣኼባ ገይሩ ነይሩ ኣብቲ ኣኼባ ዝተልዓሉ ነጥብታት ኣለዉ እንታይ እዮም ዝብሉ ዝብል እውን ብቕሉዕ ክንሪኦም ኢና ካብኡ ጥቕለል ኣቢልና ከዓ ካብ ዕላላት መናእሰይ ኣቐድም ኣቢልና ከም ቀልዲ እውን መሃራይ እውን ዝኾነ ወግዒ ብዛዕባ ናይ ቫለንታይንስ ደይ ሎማዓንቲ ዝኽበር ማለት እዩ እንታይ ኣመልኪቱ ዝተዛረቡ ብዙሓት ሰባት ኣለዉ ንእግረ መንገዱ ማለት እዩ كم تحسوا حيزلكم متيالو خيه نزياتهم كلهم ابزنا لهم عنتي مدب كترخوهم يخو مالتيو ازي زيناون كم زلو اب تحتي كغرفلكم كتنبو نترليو نغرا منقدهم دابوكم تكاتاتلو تقوليهم اي تبنيان بره اب اديس ابا يركبو زبليو توانا رست زينا زلونا لهم عنت مالتيو لز channel زي حدشتي اندحر داخوينكم نساتكم لز channel سبسكرايب كتغبرون كبو دما بتمساسالي نزي channel زي ريتو اندابكم كتكدون بحصنتاي ወይ ቃጻውዒተይ ከቅርበልኩም ይደሊ ውድበይ አዮ አየስሕቅን ሽደን ሓሚም እዩ ስለ ህዝቡ ንኣካይዳ ንዘሎ መዕለቢ ዘይብለላ ተጉሂ ግዜ እያ ስለዚ አየስሕቅን እዩ ዝብል እዩ ሜሎቴሪ ሽሙ ከዓ ብጣዕሚ ደስ በሃሊ ማለት ግን ምንባው ብጣዕሚ ኣዝዩ ጸጊሙለይ ኤንዌይስ ብጣዕሚ ይቀኒለይ نبي حدا أي حيلة ددبيت ششاي دوبلكا ششاي انتهالوا برت حي إني أميدا نبين خاورد أبكسو كوفيل كام إزاز دا طعم ديو زبل وقعي مال اختلي خلو لنا حيلة مالتيو يقني اللي نبي حوي لتينا قبر هيوت حوي انتاي الأترخبه انتاي زغال عاب بزغلو سريحي كبر العقدفوه نجتي حاوكم مهانا يترسعو كاو حليفكم قصصوه اشيرو زوم دك أي أجوخم أديوخم كتب الجليس أتليلا مالتيو حراي إشي لتينا قبر هيوت يغني لنا نتقساتكن بتعمي صبق مالتيو نمخرخن بتعمي صبق يغني لي كبرتي هابلنا بتعمي ما كون حشة أبيز نبر ميديا أيو نهايلا يتنكو أبيز نوركم يقوم حتفتف طرح وإلو هاتنك قلنا لنا مالتي ما كون حشة غا بتمساسالي يغني لي ما كون حشة مالتي هايلا ختن كفيا ولا نزبليو مدهن نقوسة سلام إلى لايك جيرات اللي لا يغني لي مدهن حفتي سو نخلكم نامناي لو عند فيديو زتساتفكم سي بتعم خبرتي هابلي يقني لي بزحات ريتوتات صحيفكم لكم نابتناي لو عند فيديو حيزكم كسجر نغتصل ابتناي لو عند فيديو كاب نريهم تحسوتات اتقدم يزلو بزعبا فالنتاينس داي زوقع فيديو نابو حيزكم كسجريم فالنتاين دي انت غتغبر ندي تي غبري كو توسان النجر اجي بهايمانتاو عين قمت كله حق حيش كم زموت يا ما ندري اوكي جمنا الباش برسنال لقى عند حد حتيت كان خا فقري معلت فقر مال دي فالنتاين دي معلت فقرات فقر كيكون هم فقرات انا هم يفصل معلت فقرات استفا حج بهايمانتاوي تقلالا يفقدوا له مغنيات فقر قالون ايفقدنو وي فقر بفقر قال لك تزور اركنت مالك اركنت قال تابع اركنتاوي اسو زي فقر سمعلت فقر رات كافقرهم حلف لهم مستاك قبرو سايكولني مالتي حراي صبو ايشي فالنتاينس داي زبهال معلت فقراتسي اجمامرو كميو حقو ديو بهايمانوتك انتاي عينت ملكت الله انتاي عينت عزبت الله زبل استوسنا سويلنا نغره منقدنا مالتيو فالنتاينس داي كخبر كل سب بزح غزي يرايو سو زيت فولطو بعل كاب تخبر كا زخونه نغروسي كتفولطو زغبا سلا زخونه مالتيو فالنتاينس داي كاب علت 13 فبراير كساب علت 15 اب طنتاويت روم لوبركاليرا بحال ناي زخونه ناي باغان بعد نيرو مالتيو حجي ابتي ناي باغان بعد كا كمزي زغبر نيرو مصامدها اخا تقلش مالتسي نمربح تبايلو استغبر يزبال مربح لكم كل خص فرتيليتي بقى تيتسور مالتي بقى قال بقال كوم ايو نمربح تبايل يزغبر شعو خا حنت مصامدها تمرص مو نحد عمت مساخه تقصل مالتي تصاميدا بأبيلون ناب فقراوي هيوت يسجر نيرو مالتي حجي ازي كمزين هالو حمشاي كفل زبنيو مغيرو نايزي بعالزي نايتي فالنتاينس داي زبحال تتصوعلو قال بقال مالتيو
ክርስትናዊ ትሕዝቶ ኣለዎ ምስ ክርስቲያናዊ ኣካይዳ ዝተተሓዘ እዩ ቫላንታይን ቅዱስ ቫላንቲኖስ እዩ እቲ ሰብኣይ ቅዱስ ቫላንቲኖስ ዝበሃል ኣብ ከባቢ 269 ዓመተ ምህረት ሰማዕቲ ዝኾነ ወይ ከዓ ማርቲር ማለት እዩ ስለዚ እዚ ሰማዕቲ እዚ በቤተ ክርስቲያን ኣዝዩ ዝፍለጥን ዝኽበርን ሰብ ባይዘይ ቅዱስ ቫላንቲኖስ ማለት እዩ ሕጂ ቅዱስ ቫላንቲኖስ እንታይ ገይሩ ንጉስ ክላውዲየስ ሓደ ሕገ ውፅኢ ነይሩ ምንታን ወታደራት ኮኑሲ መናእሰይ ክመርዓው የብሎምን ዝብል ወታደራት ምንታን ከገልግልዎ ብፍላይ ከዓ ኣወዳት ደቂ ተባዕትዮ ክምርዓው የብሎምን ጠንካራ ወታደራት ኮኑ ዝኽእሉ እንተዘይተመሪዖም እዩ ዝብል ሕጊ የውፅኢ ነይሩ ሕጂ እዚ ቫላንቲኖስ ዝበሃል ቀሺ ከዓ በትሽዑ እዋን ናይዞም መናእሰይ ሓዳር ዝገብሩ ዝነበሩ ይፀንቱ ስለ ዝነበሩ ከም ህዝቢ ባሪኹ ሓዳር ንኸገብሩ ፈቂዱ ማለት እዩ ሕጂ ሓዳር ክገብሩ ምስ ፈቀደ ሽዑ በቲ ዝገበሮ ጉዳይ ከዓ እቲ ንጉስ ተቆጢዑ ሓሪድዎ ወይ ከዓ ሓሪዱ ቀቲልዎ ሰማዕቲ ኮይኑ ሞይቱ ድሕሪ ዝተወሰነ እዋን ሓደ ጋላዲየስ ዝበሃል ጳጳስ ማለት እዩ ነዚ በዓል እዚ ዕለት 14 ፌብሩዋሪ ወይ ከዓ ለካቲት 14 በኣቶምሲ ናይ ቅዱስ ቫላንቲኖስ መዓልቲ ክኸውን ክኽበር ኣዚዙ ማለት እዩ ድሕሪ ዝተወሰነ እዋን እቲ ናይ ቀደም ዝነበረ ናይ ፓጋን ስነ ስርዓት ወይ ከዓ እቲ ሉፐር ካሪላ ዝበሃል በዓል ዝበልኩኹም ማለት እዩ ክተርፍ ተገይሩ በተሓድሽ ናይ ቅዱስ ቫላንቲኖስ በዓል ክትካእ ተገይሩ ምክንያቱ ንሱ እውን ምእንተን ረብሓ ደቂ ሰባትን ንፍቅሪ ደቂ ሰባትን ኢሉ መስዋዕቲ ስለ ዝኾነ ማለት ወይ ከዓ ሰማዕቲ ስለ ዝኾነ ኤንዌይስ እቲ ጉዳይ እዚ ከም እናበለ መፅኡ ክሳብ 21 ክፍለ ዘመን ብፍላይ ከዓ መዋዓውዕታት ዕዳጋታት ገለ እናበዝሐ ምስ መፀ ናብ ንግዲ እውን ኣዝቢሉ ነይሩ እዩ ካርድታት ናይ ምሻጥ ምዕዳል ናይ ፍቁራት ካርድ ክለዋወጡ ገለ ጀሚሮም ሎሚ ከዓ ብተመሳሳሊ መዓልቲ ፍቁራት ብዝብል እቲ ጉዳይ እናቐፀለ ኸይዱ ሎሚ 21 ክፍለ ዘመን በዚ ይኽበር ስለዚ ብቤተ ክርስቲያን ይፍለጥ ዲ ይኽበር እንድሕር ዳኢልኩም መብዛሕትኦም ሰባት ኣይፈልጦን እዮም ሎሚ ዓንቲ ናይ ቅዱስ ቫላንቲኖስ ናይ በዓሉ ክሕሰብ ዝተገብረሉ ናይ ቤተ ክርስቲያን እውን እንተኾነ ብሃይማኖት ግን እቲ መዓልቲ ፍቁራት ብከምዚ ዝጀመረ እቲ ናይ ቀደም ዝነበረ ፓጋን እዩ ትድሕሪኡ ዝመፀ ከዓ ዝኾነ መዘክር ዘለዎ ጉዳይ እዩ ዝብል እዩ ቃላት እውን ኣለዎ ግድፈታት ኣነ ናይ ቃላት እዮም ኢለ ይግምት ፍቅሪ ቤተ ክርስቲያን ናይ ይድግፍዎን እዮም ገለ ዝተባሃለ ማለት እዩ ከምዚ ካብ ሓዳር ወፃእሲ ንምባል መርዓ መሲልኒ ክፀብብ ዝፅብቕን ዝሓሳብ ስለዚ ብሃይማኖታዊ ደረጃስ ክሳብ ዘይተመርዓኻ ክተኽብሮን ወይ ከዓ ፍቁራት ኮንካ ክትፀንሕን ስለዘይፍቀድሲ ክቕበል ዘሎ ተኸለስ ውሕድ ያ ይቅበል ተቀባልነቱን ይብሉ ተረድየ ዝሙት ኣለዋይ ዝሙት ሰላማት ስለዚ በቃ ከም ዘላታ ዝሙት እያ ዋላ ሓንቲ ኣፈላላይ የብላን እወ ነታ ጉዳይ እዚኣ ንሕና ንዕወት ትብል እያ ንሕና ንዕወት ዝብላ ፊል ብኸመ እዩ ነዞም ቀይሕ መይሕ ተኸዲኖም ዘለውሲ ንሕና ሲንግላት ከዓ ብከምዚ ጌርና እንተኽቢርናያስ እንታይ ትመስል ትብል ሓሳቡ ገሊጹ ኣሎ ሶ ንሲንግላት እያ እዚኣ እዚ ቪድዮ ሼር ኮፕሊንግ ወራ እሺ ኣዋጅ ዛ ቪድዮ ጽባሕ ኩላካ ጸሊም ረንገት ትኩል ዕልመ ጸሊም ክዳን ዘይገበረ ካባና ይበል ካባና ይታለ معلت فقرات تبع الكاسي كذول معلت الكاسي إذا عسل ترى بعد قيا رنجة كخطوة صودا معسك تفرق من كل بدي معلت فقراتكم على عسل شو معلتهم على عسل هم شو معلتهم على عسل شو مت وزد كل بدي معلتهم كل بدي بحث يأخذ نور إذا كن كونيل كعادة السينجل ما قاعد يفتسم سلزله عبزات تيك توك مالتي بقية حيت تبلل نحنا نسعى كلها تكون مالتي تسألني كلها تقول كم جاد لكم كم جاد تشرت لكم تشرت كلامكم سريهم عمهم كل نقولكم تسلم قولكم تقولوا صباح مالتي من يقعود من يدري نقود سقى تيك توك من يوناني أقعد صباح حبيرنا غنرينا مالتي سلازي بحث إيروسي تسلم جرنا أنا خنوعل بفلاي سينجل عدس تسلم جرنا نظام كي يستخدمنسي منيو تسنبل الكبل ويكا منيو بتسنبل بعلو خبر كنرينا نايمن يبلص زبل وقعي يحيز موصي مالتي تشالنج مخوانيو كما يخبركم سينجلات نسينجلات يا تملكت انويس مالتي حراي ناي 130 مليون حزبي حتى يو بر بحري زبل حجون اتوقع مالتيو اب اتي اخيبه تدقيمولو تسمعوهم قال بقالك بلوكم يزدل مالتي سمعوه is over 130 million people. Sustainable growth requires diversified access. Ensuring reliable access to the sea through peaceful cooperation is fundamental to our economic future and to long-term stability and prosperity in the Horn of Africa. Excellencies,
We meet at a moment of profound global transition. In this era of uncertainty, Africa's strength will lie in a union that is confident and united. As we approach the African Union Silver Jubilee, the moment marks a transition from foundational unity to functional sovereignty. بحصيرو سلسترخبكم بتعمينا نمسجن حبرتن سوليداريتي مالتك طنكارن كومو مالتيو متأسارن أريخمنا لكم سلسترخبكم زبليو إذا بعلون نسيو زقل إذا تنبل ويكا زقوا ونسي زقل زبليو نقرأ من قدو جن أتي أكسس يدل يتبحر زبولو مالتيو سرو peaceful cooperation يزبل بمتحق غاز زبل وقعي وامت يزولو مالتيو so most probably أتي وقعي بخمي عينة وقعيو تلعيلو زنبر بنتي عينة وقعتات كهلو يخيل زبليو من البات ون توكالي أمباسادر ناي إرترا مالتيو أو ترخيبهم سلازلو اتو قدايكا بعلمون كقلصو يخوني أم مالتيو أيتا بينيان برها أو ولو يوم أبو خا بستفراليو مخنياتات يوم ترخيبهم زلو فتي نايلوم عند زلو ناي أفريكان يونين قوبائي ويكا أسب سبا أخيبا انتا أيو تحادة ساميت أجندا كل التنقرات اللو بفلاي مابت السودان كبابي زقبر زلو وق أو زلو إدعاتاونتن أو زلو خنتاتن بزملكت أزرارابي زخونة قداي كمخانيو تنقيرو له زلو مالتيو كنقص إلا نابتو أصيلو زلو فيديو دكتور أبي حجي ندحر دا حجي ناب تقراي كوينات غيرو نتفقاتيو زخون إلوم تصحفو له مالتيو حجي انتايو بلالو زم كمزي زبلو خالقوت انتلو اتومناتنا زخون السبات قن اي ጸገም የቡሉን ኢሎም ከዛራብ ሆለው محزن እዩ ዝብሉ ሰባት አለውሞ ከተሰምዑ ሚለይ ከደው ውጊያ ትግራይን ለመውጋት ነው የሚል መሆን የለበት ለማጥፋት ነው የሚል ቃል ነው የሚገልጸው ይሄ መሸወድ ያስፈልግ it is very serious የትግራይ ተወላጆች ላይ ያሰላል ውስጥ ነው ከህዋትም ከምንም ጋር ባለው ቅሬታ በተለያዩ መንገዶች አያለውኝ እኔ ከጋዜጠኝነቴ አለፍ ብሎ ለመናገር አሁን የሚካሄደው ውጊያ ለማጥፋት ነው ይሄንን በምን ቋንቋ መናገር ይቻላል ቁጭት አለው ለካ እንደ ሱዳን ከተማው ማፍረስ ይቻል ነበር ብሎ በፓርላማ ይተና حراي ቁጣዕ ስለዘሎ ጣዓሳ ስለዘሎ ወሲ ከም ሱዳን ከም ካልኦ ዘሎ ከባቢታትሲ ምፍራስ ይካል ነሪ ዝብል ሓሳብ ስለዘሎ ሕጂ ንከፍርሰኩም ይከይድ ዝብል ሓሳብ እዩ ዘውግዕ ዘሎ ኣይተ በቃሉ አላምሮ نبعلو حجي أيت بقالو على أمرو of course نبوزح وانات حق تزاريبو بتشعوان زغربو زنورو برنامات حق نمقرب فتينو أمود أتابون تأثيرو كون أمليتو تفتح خيرو نوت عد مالتي حجينها نحنا نبل زلنا هو اندحر دقا ناتنازل لنا تقاومو ويكا opposition بأمت أنا strong ندخون أنت خيرو كالوت بترتات كالوت كابتات كمتصخلو معرفين أيام كونو انت زي كوين جن نحنا بسممع نتحيزنا يومن بوعلاتن بفيرماتاتن تتحصيروم ግን ምናልባት ድምጽናን ካልኦት ወዳበታትና እንድሕርዳት አና ኸይር ናዙ ጉዳይ ተመልሱ ከይመጽ ዝኸለሉ ዕድላት ብዙሕ እዩ እዚ ማለት በሰላማዊ መንገድ ክፍታሕ ይካኣል እዩ ዝብል ወግዒኡ ዘለና እንድሕር መርዚዙ መጽኡ ክቀትለና እዩ ዝብል እዩ ዘሎ ክቀትለና እዩ ዝብል እዚ ግን አነ አንፈት ወይ ከዓ ጥቆማ እዩ ዝመስለና ቀዲምካ ማለት እዩ እዚ ከዓ ትክክል እዩ አነ ኢላይ አምንን በወገነይ መቀየር አለበት የሚለው በፓስተሮችም በሌሎችም አካባቢ እዛ አካባቢ ነቀርሳ ነው መነቀ አይ ሕጂ ንባዕሉ እንታዩ ኣብዚ ከባቢ እቲ ናይ ጽልእ ዘረባታት ከም ዘለዎ አምጪኻ ብዙሕ አዘራራቢ ዝኾኑ ጉዳያት ስለዘይኮኑ እዚ ከባቢ ይብሉ እዮም ፓስተራት ካልኦታት መራሕቲ ሃይማኖት ኮሚኒስታት ዓይነት ቃላት ይጥቀሙ እዮም ይፍለጥ እዩ ብውልቀ ፍሉይ ዝኾነ ጽልኣት ንህዝቢ ክህልዎም ዝኽእሉ ሰባት ከም ዘሎ ይፍለጥ እዮም ويل نعوم ينريهم إن إحنا نتقللا نتبوزحن نتي سرعة منجستن نتي استهابو سلطانن نتنعو قيادة يزخونه بوليستاتن سمعتن مرأي زحشة يزقمت أنا خامالتيو كم زولو الكسبات يلون مالتي يكون بول كسبات الدرجة كلتيو بولارات ويك أشافو زرقوت كسبات كم زلوا سلز فلت أقرأ كارو زي تعرف كوناتي نيريل كذا زي تعرف كوناتي كيل كنا وكونات عتيقة مليونات هذو كم سنة نتخونات بزتخ على متى نتريف كوردت كوالات شكيم كمالتيو وردت كايد زلوانه تيخون زلسس ولا وردت تشكيمو مليونات هيوت كيد أو مقواري زمرزانه
ትግራይ እኮ 1/6 ሓይል ሰባት ኢና ቁጥራይ ወነሪና አለ ህይወት ፍሳነ ጥራሕ ይርአን ትዘለውን ኮሙት ይጥወጥራነ فقد بحر خيد زلع أو خيد بتميز هلك بسنة البنات تقاوسه أما وتانا بقلنا إذا بتخسيان كيد زلمن زلي سيد هو تقرب تقرأ كل دار قاموتي تز موت يلا تزي ما تون عب تحتيه اللوات عب العلي موتات زل هزمي كل نجار كاب زخون بزخانه هالمجدي نعي حاويسون تي أصلا تلي طيو صبو سلازي نتيو زلو هيوت نمدحانسي نتب تقراي زلو هيوت نمدحان نتمن اسينة السدد نتي سقم قبل عليو كسكم زي كالا زلو هزبي نتعبي نتحمم نتنقش لي كتبلسي كوينات هاتريفكا نايم عالها كبرن مقسان سلطانن تتريفو كازبليو تقال مالتيو كالوت حجي أبزي كاتو عيوم كم مكتع مالتيو انتايم زبلو انتو موتيو ايم حرنانيو سلازي نخلو سلازو خونه زطفء كنواقع يزلنا سرخون فتح لكم تقولنا زلهم زبل وقعون حيزهم زقربوا سبات هالو ايه سرق فتح زي لليخ واقع ايه مالتي بخالي بهالا سرق تذي فتح زي لليخ خقد فوقيو سلازي بفرق خوين كاد ما تواقعها تدمعي تخدنيها ناب حدا نطب مصا صبقي زبلي صبق حساب anyways طعم عرضهم تايبل منسي زقفون كاب كوينات زهادم زقنصلون سكواد شعبيه ناب تغري اتيوم አለው حزي شرلو ይብላሉ طعم عرضهم يو لقو زلسكي حق ديو حاسوت ديو تقداي زي اي ترغاغصن ግን ብዙሓት ሰባት ነትኩ ከምዚ ዓይነት ዜናታት ማለትዩ ሼር እናገበሩ ኣብ ዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያ ከዓ እናመላለስዎ ውዒሎም ኣለዉ ስርዓት ብልጽግና ቅድሚ ምጅማር ናይ ምድሪ ኩናት ኣብ ሓፂር እዋን ኣብ ትግራይ ፅዑቅ ደብዳብ ድሮናት ከካይድ ወጢኑ ከም ዘሎ ምንጭታት ካብ ኣዲስ ኣበባ ሓቢሮም ኣለዉ والتماسا حبريتات كوت غنيلو تارجيتات كي ترفو مريتهم ما تقرأ تراي زي كون انت لا ايرترا بلغن زي يابتوشتهم يابتزوريهم مالتي وخزارو بلو صنعو كابو ترخبه حبريتا يكون دلو مالتي زي هجي كلتيفنا قبل من كينات نمرت كينات مجمار ابو دبدابات بغصالي صعو دبدابات كن كايدالنا يلوم وسينهم كون دلو أبكتر دحر مصنح مالتي يتحابريتا زرد حسنا اوتوماتيكالي مسارح صمدو شعبيه خوينو خمزلو انتاي زريكا زي حجن حنا نصوص وزنا متزتاو ناي شعبيه ناب تግራይ اتي خمزلو كتصبالك يتحسبو زي نياتو مسارحنا هو حاس لزغون كمزي عين زينا خنص كيتحاسبو زي شي تغارو بوست زلو زلو اب تግራይ زلو مقله زلو نعو خافور شو صحف لهم خمزغون فلتي خمدنا عاي صحف بلاي شعبيه مقلات يلغلغل اي كتصو ايكلني بايدو اندايركتلي نشعبيه يدغلغلا زلو سبزي مقام قديف وي بايزو سيكون كمزي كيتتاللو مالتي شعبياتي تግራይ አጥቶም ዘለስ ክጽብጽብ ይዝግቦ በንጻሩ ምንጭታትና ከምዝበሉ ወንዳበለ ድሮናት ኣብ ትግራይ ሃየ ከምዚ ሓርማ ይሓስባ ኣለዋ ወተሃደርና ኢትዮጵያ ኣብ ተኸባባ ይኸብባሉ ገለ እንታይ ዝገብር ዘሎ ኣገልጋልና ይጽምዶ ኮይኑ ይሰርሕ ዘሎ ጽቡቕ እወ ኣይ በዓል ሰና በዓል ሃይለ እዚኦም ኩሎም እቲ ከምዚ ኣትዩ ዝበሃል ነገር ኣይዛረቡን እዮም ፍርቂ ጎኒኦም ዝዛረቡ ሕጂ ካብኣቶም ንሕና ክልቲኡ ንዛረብ ኣለና ማለት እዩ ንሓይሽ ክልቲዩስ ንዛረብ ኣለና እዚውን ከምዚ ዝተባሃለሎ ኣብኡን ዝተባሃለሎ ንብላለና ንሳቶም ከዓ ፍርቂ እዮም ዛረቡ ተሓንት ገጻ ይዛረቡላን እዮም መብዛሕትኡ ግዜ እንታይ ምዃና ይትፍለጥን ኤኒዌይስ ሓቂ ሚድያ ነዛ ጉዳይ ከምዚ ትሪእዋ ዘለኹም 100% ሓቂ ኣብ ላዕለዋይ ንግዲ ባንክ ኢትዮጵያ ሰራዊት ሻዕብያ ሻሂና ሰተ ይርከብ ዝብል ኤርትራዊ እዩ ብሮ ኣብ ኢትዮጵያ ባንክ ረኺበዮ ዓርከይ ሻሂ ሰተሎ ኣብቲ በር ገዛና ይብለሎ እስኪ እዚ ሻሂና ሰተ ይተለቁ ዘሎ ሓቂ ሚድያ እዩ ገሊጽዎ ዘሎ እንታይ ምዃኑ ኣይተፈለጠን ብዝኾነ ዕጡቕ እዩ ዕጡቕ ኮይኑ ናብ ናይ ፕሪቶሪያ ስምምዕነት ኢና ኸይድና እሺ ዝገርም ነገር እዩ ሪኢኹም ኢኹም ንስኻትኩም ድሕሪ ዳሪኢኹሞ ኣሪእኩም ኣለኹ ብሰንኪ ሕወሓት ምዕራብ ትግራይ የታጓጉልዎ ኣለዉ ዝብል ናይ ስምረት ፓርቲ ናይ ውሽጢ ኣኼብኦም እዩ ወፂኦም ዘሎ ማለት እዩ ዝገበርዎ ኣኼባ ነዚ ዝመስል ርስ ክንስማዕ እዩ እንታይ ኢና ጌርና እቲ ሰብኣዊ ዝኾነ ተፈናቀልቲ ናብ ቦታኦም ናይ ምምላስ ጉዳይ ካብ ናይ ፖለቲካን ናይ ሴኩሪቲን ንግዚኡ ነጽንሐዮሞ ቶም ተፈናቀልቲ ንብለሰብ ናይ ሴኩሪቲን ናይ ፖለቲካን ጉዳይ ድማ ብናይ ፕሪቶሪያ ስምምዕነት መሰረት እናተዘራረብና ንፍትሐዮ በዚ መንገዲ እዚ ንኸይድ ኢልና ፕሮግራም ወፂና እቲ ዘውፃኹሞ ፕሮግራም ብመሰረቱ ስሑት ነይሩ ጀነራል
تتوقع زلها وقعسي بمسروت استجاجين استسحاتني نيرو قال بقال كنغركا بتشعو وان نغزيو تبلا لها نغزيو سي حيل صتا زيبلوم كاتو مالتي اوف كورس ناي صت حيل اللوم دحردا تبايلو ازي بتعم صقاميو نايمن ناي صت حيل يو حيزوم كاتو اي فلطنا بتوشط مالتي دحردا انا بنت تي دي اف حيزوم ايتو تبايلو بصنحو كالوت نايم حراكلل حزبتات نتليوم قيم بقل زلو سب كل يو مليشان دحرداتيو مستيتو قدم حجاب غوزو صنحل يو ونحيزو صنح كل يتوادا يخون سلازي كالي قللتني حيلي كابناي كلهم حيلتات وصاي كلهم حيلتات نناب غزኦም سحيبهم اب غزኦም زم حزبتات تمليسهم دحراي زخونه ناي بعلاتهم مرحتي مريصهم ناي بعلهم حدش مليشان صتا اكالنا طايشوم كمرحمو بدحريو زنبره قطروم انتواصኦም انترايو خا ناب ريفرندم كود انت خوينو حدا زربا انديو اتي نغزي زبل قال ግን نغزي خبال كله خندي وارح نابنت انت خيدو حدا سب غزايو ناي ماتو غزااتيو لزخونه سب كا افوق ناي ماتو يزركب دحر داتيو امو ناب غزايه مصي زلو خنت يلوس بلعاتو زي غزا خاديو نعا يلو كقبولو ديو انت ايو تنات كازرباس كما ايو ابزي اس زي تبرحت انه خوينا ايا ابوس وغدو ايلعلن صوتو موزلو حيلتاتون وات ايفر زخونه كل حيلي زفتشين قللتنيا زخونه ناي صتا اكال انت زولو دي محاشن نيرو زبليو تنات ريتو يبايزوي اب تግራይ ዝነበረ ምልሻና ዘይሓዝና መምሕዳርና ዘይሓዝና ከምዚ ዘይገበርና ምዕራብ ትግራይ ይምለስን ኢሉ አው ኣብ ካቢኔ ዝለዓልኩ ነገር ዝነግረኩም ኣብ ወልቃይት ዘሎ ዘይኮነሲ ዓዲ ኣውል ዝነሰው እንተኾነ መማሓደርቱ ባዕሉ ክመርፅ ኣለዎ እዩ መማሓደር ተፈናቀልቲ ምስ ተመለሱስ መማሓደር ባዕሎም ይምረፁ ዝብል መፅዩ ሞይትራ ንርከብ ኣለና ኢሉ ካሊእ ምስ ማእኸላይ መንግስቲ ተዛሚዱ ተለዓለ ነገር ኣሎ ምስ ማእኸላይ መንግስቲ ብሓደ ኢና ንሰርሕ ዘለና ማእኸላይ መንግስቲ ኣብ ዝሓለፈ ኮይናት ዝገይሩ ዝብል ክህልወና ይኽእል እዩ ኣብ ኩሎም ቶም ዝወፁ ፖሊስታት ዝወፁ ጉዳያት ሓደ ዓይነት ኣረኣያ ኣለና ኢልካ ከይውሰድ ይኽእል አንድ መልእክት አለኝ ጽቡቅ ማለት ክህልወና ይኽእል እዩ ብዝብል እዩ ሕቶታት ከምዚ ገይሩ ዝብል ክህልወና ይኽእል ከም ሕቶ ክህልወና ይኽእል እዩ ሜይቢ በቃ ክህልወና ይኽእል እዩ ሕቶ ለና ይኮነን ክህልወና ይኽእል እዩ እቲ ንብለኩም ዝነበርና እቲ ከምዚ ገይሩ ይቀትለና ኣሎ ኢልና ምስቶም ኣብ ትግራይ ዘሎ መራሕቲ ኮይና ንዛረበኩም ዝነበርና ነገር ንሱ ሓሶት እዩ ኣይትእመኑና ምክንያቱ ሽዑ ንሕሱ ኢና ነርና ወይ ከዓ ሓቂ እዩ ነይሩ ግን ሎሚ ንሕሱ ኢና ዘለና ከምዚ ዝበሃል ነገር እኳ ተሪፍ እንዲብስሩ ፖለቲካ ብመሰረቱ ሸፈጥ ምዃን እዩ ህዝባውነት ትክክለኛ ዝኾነ ፍትሓዊ ክፍፍል ጥቕምታትን ምሕደራ ተፈጥሮ ሃፍትን ይምልከት ፖለቲካ ይበሃል ምሽ ሎሚ ግን እንታይ ማለት እዩ ምጉዕ ባዕን መሲልካ ምሕዳርን መሲልካ ምንባርን ይውክል እንታይ ኢልካ ሕጂ ቀሊል እዩ እቲ መግለፂ ናብዚ ይዝሓይሽ በቲ ናይ ሎም ዘሎ ዴፊኒሽን ይኽወሃቦ ዘሎ ፖለቲከኛ ማለት እሲ እቲ ናይ ቀደም መግለፂ ሒዙ እቲ ናይ ሎም ስራሕ ክሰርሕ ከሎ ፌር ኣይኮነን ሓደጋ እዩ ማለት እዩ ሶ ብጣዕሚ ዝሕዝን እዩ ኤኒዌይስ ንምረባሓ ዘይብሉ ዓይነት ኣካይዳታት እዩ መሲሉ ዝስምዓኒ ንዓይ ብወገነይ መልእኽቲ ንኢትዮጵያ ፖለቲካውን ወታደራውን መሪሕነት ቶም ኢሉ ዝልእኾ ዘሎ ለኢትዮጵያ ፖለቲካዊና ወታደራዊ መሪዎች ማለት ነው ከትግራይ አኩርፈው በሄዱ ጀነራሎች ኮሎኔሎች ጥናት መሰረት ተደርጎ እየተደረገ ያለው በኢትዮጵያ በኩል እየተደረገ ያለው እንቅስቃሴ በጣም ስህተት ነው የትግራይ ወጣት ሰልችቶታል አይዋጋም ብለህ ያልሆነ ጥላት ተጠንቶ የቀረበልህ ነገር ፈርመህ ወዳልሆነ ነገር ወዳልሆነ እልቂት የሚያስገባ መንገድ ነው ትክክለኛ ጥናት አይደለም ትክክለኛ ጥናት ነው ብሮ ማለተይሲ እንታይ ዝብ ዘሎ እዚ ኸ መሲልኩም ኩርኩር እንዲኒ ሕጂ ሓድሽ ይስውን ትክክለኛ መጽናዕት ይኮነን ዝተገብረ መንእሰይ ትግራይሲ ኣይዋጋእኒ ዝብል መጽናዕት ሒዝኩም እንትመጽ ዘለኹም ግን ክዋጋ እዩ ዝብል እዩ ማለት ክዋጋ እዩ ዝብል እውን ትክክለኛ ጽናዕት ይኮነን ኣይዋጋእን ዝብል እውን ጽናዕት ይተገብረሉን ክልቲኦም እዮም ዘይተገብረሉ ምንም ክዋጋ ድዩ ኣይክዋጋእን ኣይፍለጥን ብሓይሊ ድዩ ዝዋጋ ኣይፍለጥን ክዋጋ ድዩ ኣይፍለጥን ኣይዋጋእን ድዩ ካድም ድዩ ኣይፍለጥን መጽናዕት ዘይተገብረሉ ጉዳይ ሕጂ ግን ንስታ ይብለሎ ክዋጋ እዩ ዝብል መጽናዕት ወሲዱ ኣይዋጋእን ዝብል መጽናዕት ወሲድኩም ክዋጋ እዩ ዝብል ከም እንታይ ረኺብካዮ
أبي رخبك أبي كري خيو نسخة تاريخ تقبر زلها نتنجر كوي خانا جوهرجير كان عدنا تمتص زلها مالتي ቢቀርባችሁ ቆማችሁ ከትግራይ የፖለቲካዊና የወታደራዊ አመራሮች ጋር አብራችሁ ቁጭ ብላችሁ ብትነጋገሩ አታንስ አንደኑ አልኻ ተዘራረብ ምስሕልናኹም ዝራብ አብኩም ዶ ናብዚ ምኽርኻ አተው ማለት ኤክስተርናላይዝ ትገብር ጽቡቕ ሓሳቢ እሺ እስኪ ማዕበልስ አለ ንዘረባ ይብላሉ ኢሳያስ እዚኣ ጽሕለ ይኹም እሺ ክቡር ፕሬዝደንት ክቡር ፕሬዝደንት ሃገረ ኤርትራ አቶ ኢሳያስ አፈወርቂ እሺ سعودية قليما سلازلنا بز حسكاين عدتها تلمخا سلازلوا إذا حنتي سخاتوننا تعرف سلازغونت أنت تقلام أنت مشارويت أنت قنع زبلا 4 ወይ 5 صرفتات ከተዳልወና በትሕቲ ማሓተት ሱ ይዘለካ سعودية ዛ መሻራዊት ሲ ጠሊማትካ ክንተን ዝጠለማሞ إذا حنتي زلاتك ኒኩለር ዝኾነ ጽርፊ ኣብዛ ናይ ባጽዕ እንድሕር ተተኻይራታ ናይ ባጽዕ ከይትርስዓ 4 مؤشي توسيق خلونا يصلاني 5 تخونا طلام حنت لاتكا نداي دا توسيدا نداي توسيدا طلام ايش ديكو ها ملخت لني يزول مالتي ملخت له نديكو نسمعي ديكو تاي ملخت خالو معنتي زنا زي سمعلو ايش دقيمون زينا بو زي سرحلو زمن قبلنا امين هو يا اخلنا ها كنت اسرائيلاويان 30 عامت معنا ونكون 6 عامت بس سبزي تقطيع كنا زز تولدنا تقومدي زز تولدنا تسددي زز تمهرنا دنقري زز منكوسا لحالكسي اب زمنو وا تعملا ولا فرد كنا فرد الله بولو هذا يقولوا ها بعلنا دالنا نجاس كفر بالله نجاس كفر بالله دالنا كوفا بالليل أنا نتسألنا أين أمبر كوفا أي مبلون نيرو زبدي مالتي anyways صبغي نايلهم عند فيديوهات كم سمعهم يوم حصرت زغونو قداياتون كم زلوهم تتقالوا اليوم يوم نعخاتكم نحرد أدسيلكم كوينة فيديو حسابكم نقلتكم ريتوتاتكم نتصحفكم كتكودي إزلابو لو أمكن أخونا لكم وني منه جاود حنا قنيوتام